أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نائن كلاس بيولوجي دا آٹھ نمبر چپٹر دے چپٹر نون دے نیوٹریشن نیوٹریشن وہی اردو کی مطلب دے غذائیت اور غذائیت یو عمل دے چے اگر من خوراک نا غذا سیلو او بیا دا غذا سمول او دا غذا خپل جسم نا پارا استعمالول توانائی را پارا جسم غٹے دو را پارا اور مختلف نور فنکشن نہ پارا غذا اور خوراک کے فرق تھے فار ایگزامپل منگا پے والو دودھ والو ملک والو ملک خوراک تھے کو پدی کی دننا غذا موجود دا آغا غذا کاربوہائیڈریٹ پروٹین فیٹ وٹامن منرل حتیٰ کہ اب پکے موجود دی واٹر موجود دی واٹر وہ سو غذا شو اس دا غذا چرا نم جسم کے مختلف فنکشن کئی منگو ون بائی ون یو یو غذا کمپلیٹ سٹڈی کرا کاربوہائیڈریٹ پروٹین فیٹ وٹامن منرل او واٹر اس منگا سٹڈی کو چی منرل منگ ختم کو آئے کہ منگ سب کتاب کی دو منرل راکڑی یو کیلشیم او بل آئرن اس منگا وایو ڈائٹری فائبرس او ویڈیو چی دنن آگا 357 اور ٹاپک چرے آگا نن ڈائٹری فائبرس اس ڈائٹری فائبرس اتوائی ددی تعریف ددی اقسام ددی سورس ددی فنکشن دا پورا ڈیٹیل سرا ذکر کو فسٹ منگا ڈائٹری فائبر وایو ڈائٹری فائبر چی دی دا یو غذا دا دا سے غذا چی آگا ڈائجسٹو سسٹم نشی ہضمولے رازے ڈائٹری فائبرس ڈائٹری فائبر اردو کی وات ہوئی غذائی ریشے زمنگا خوراک کی دا سے اور ریش ستا ہوئی ریش پیر ریش ہوئی منگا تارو نتا ہوئی ملف وائر تار زمون خوراک کی دا سے تارونا موجود دی چی آگا پا زمون پا ڈائجسٹو سسٹم چی دی آگا نشاز موڑے دی غذا چی آگا کی تارونا مشتمل دی دی تا منگا وایو ڈائٹری فائبر فار ایگزامپل آم دے آم پوستکے چی دے داغی لان یو گو رئی نری نری دا تارونے دا زمون سوارا سوشو ڈائٹری فائبر شو اس رازے پہلے تعریفو لکھو کتاب کے لکھلی ددی دو نمونہ نور لکھلی اٹ از آلسو کال ایز دے تبنو ممالی روفیج یو روفیج ہم ہوتے ہوئے لکھی گی آر بلوتا بلکم ہوتے ہوئے لکھی گی اس راجے تعریف لکھو دے تا روفیج بولے ریفیج وائی ریشے تو وہی او غذائیت تے خوراک کی موجود دی دار شے انزے کے دیتا ڈائٹری فائبر یا ریشے وطوائی او سا تعریفی اولی کو تعریفی دا سے دے it is the part of human food that is not digest that is not digest in the digestive system daltama time system it is the part da hissa da so the insan khuraak yo hissa ra chaga pa digestive system ki hazmi gina نہ نہ ہضمی گی مطلب دار زمنگا ڈائجسٹو سسٹم کی گھٹی بتیازی جڑی گی بڑا پیشاب ہوتا وائی انگلش کے ہوتا سٹول وائی سائنس کے ہوتا فیسز وائی دا سٹول فیسز وہ بڑا پیشاب کے دا ہضمی گی نہ دا پورا جسم نہ باہر روزی خو ڈیر اہم کار ادا کئی دا ڈائٹری فائبرس اس داولی نہ ہضمی گی ددی وجہ سمپل دادا ددی ڈائجسٹو سسٹم کے ددے انزائم موجود نشتہ
انزایم نشتا زکر د ازم په جسم کې ڈائجسٹو سسٹم کی نازمی ہے دل تبولی کو بیکاز دے وٹ مین بائی دائی دے مینس ڈائٹری فائبر بیکاز دے آر یا بیکاز ڈائجسٹو سسٹم بولی کو دا بیکاز ڈائجسٹو سسٹم ڈو ناٹ ہیو انزائم نشتا دیئر فور دے کین ناٹ ڈائجسٹ ڈائٹری فائبر زکا ہضمی گی نہ دا پا ڈائجسٹو سسٹم کی کتاب کی لکڑی موو ان الٹر تھرو ڈائجسٹو سسٹم دا بو مسرو لکھو بیا دا ڈائجسٹو سسٹم کے چرے دا حرکت کئی بغیر چینجز دیکھے چینجز ناراضی څنګه موږ نور خوراک چې دی هغه هضمیږي فار ایگزامپل کاربوهایډریټ فیټ منرل دا هضمیږي خو دا هضمیږي نه او دې کې چینجز ناراضي کتاب کې لیکلي ډایټری فایبر موف مینس حرکت کوي ان الټر بغیر چینجز دی کی چینجز ناراضی تھرو دا ڈائجسٹو سسٹم پر کم زی کی ڈائجسٹو سسٹم کی زمگا ڈائجسٹو سسٹم کے دی کی چینجز ناراضی چینجز ناراضی دیتا ان الٹر وائی سسٹم کی اس ڈائٹری فائبر کم دی کتاب کی یو من ایگزامپل لا کرے جو یو دبلی کما فار ایگزامپل دا کم یو کی صرف و صرف ڈائٹری فائبر زمنگ پا کم خوراک کی موجود دی آغا پلانٹ کے اور پلانٹ کی کم کی دی آغا ذکر کرو دے مینلی کنزسٹ آف واٹ سیلولوز دا ڈائٹری فائبر تے بل نم بتا سو اور سیمی سیلولوز نو دام چې دی ڈائٹری فائبرس دی بل چې دی تاسو پیکٹن بواری پیکٹن دارنګي پیکٹن شو اینڈ فار ایگزامپل بل نوم چې دی انولین چې دی دیز آر ڈائٹری فائبر سری ڈیٹ آر فاؤنڈ ان اونلی پلانٹ کی دا موجود دی پلانٹ کم یو پلانٹ پوستہ کے شو پلانٹ کی دا سی فار ایگزامپل فروٹ والی ویجیٹیبل والی او دالونا والی فروٹس کی چیز تاسو اگو رہی عام تاسو تما ایگزامپل ورکو داغی پوستہ کم تاسو خورے داغی پوستہ کی لاندی چی کم تارونی دی اغم دی ڈائٹری فائبر پوستہ کم چی دے دام زم سرا ڈائٹری فائبرس کے راضی اس راضی پر دی کہ دا یو یو ٹیک ایکسپلین کو سیلولوز ستا ہوئی سیلولوز چیرے دا مالیکول دے دا گلوکوز مالیکول نے جوڑی گی اور دا یو سٹرکچر جوڑا یا تا سیلوال ہوئی سیلوال چیرے دا سیلوال سے کے موجودی پلانٹ کے موجودی دا سیلوال سیمی سیلولوز دا پیکٹن دا ٹول مالیکولز دی دا مالیکول چیرے دا ڈائجسٹ کی گنا او وجہ میں تو بولے ہوئی دا ذکر نہ ڈائجسٹ کی کہ ددی انزائم چرے دا زنگ پر جسم کی موجود نشتا انزائم نشتا دے پوجا ڈائٹری فائبر چرے دا سن کی خوراک کی ہضمی گنا پر ڈائجسٹو سسٹم کی خو فنکشن ہے ڈیر دی کتاب کی سے دو فنکشن ہے ورکڑی منگ بھائی ان شاء اللہ ڈیر فنکشن وایو دا ویڈیو منگا چرے اور دن پس دے وایو ٹائپس آف ڈائٹری فائبر ڈائٹری فائبر کم ٹائپس تھی کتاب کی دوارا کڑی دیر آر ٹو ٹائپس آف ڈائٹری فائبر ون از سولیبل اینڈ اندر از انسولیبل ڈائٹری فائبر تعریف ایسے دے سورس ایسے دے اور فنکشن ایسے دے ان شاء اللہ بل 358 کی ذکر کہو 357 کے منگا ڈائٹری فائبر ہوئی ڈائٹری فائبر چرے دا دا خوراک یو حصہ دا چبا ڈائجسٹو سسٹم کی نہ ہضمی گی دا خوراک صرف و صرف پلانٹ کی موجود دی آغا پلانٹ ویجیٹیبلز بھی سبزیانی بھی آغا فروٹس بھی یا آغا سیریلز بھی
वो सीरियल सता वही सीरियल चिदे द ग्रुप ऑफ ग्रेन्स द ग्रेन्स चिदी दानी चिदी ता सुकमा दानी फॉर एग्जांपल गनम जुआर जो दारेंगे वरबशे द सुमना द टोले चिकमी दानी दानी नी दीता मंगा सोई सीरियल वाई द सीरियल दानी चिदी द जंग पर जिसम के ढेर अहम रूल अदा कर फॉर एग्जांपल था सो यो लोबिया चिदा आगा था सो पगाखुनो मनी चिदे सो न कई माते न कई आगा चीयू न कई और द से तेर कई उम्बिया होता सो गोरे चे कला गटी मितियाजो की द रोख सलामत रोजी खुद दी फंक्शन डेर अहम दे रोख सलामत सरा द जिसम के जमंगा खबस चिदी आगा खदमोस कबस सतावे दब जिक्र कहो और दारंगी जंग पज ब्लड के कोलेस्ट्रॉल मौजूद दी आगा कोलेस्ट्रॉल लेवल छ दे द डाइटरी फाइबर सकई द डाइटरी फाइबर कमई जक डॉक्टरान वही था सो द चिकम यो फ्रूट्स दी और वेजिटेबल्स दी द दी छिलके सर खुरे छिलकते मो बासे माडेर कतिली द मणा छ द एप्पल चरे आगे ना पोस्तकी उबासी और दावरे ना पोस्तकी सर खोरे दारंगे आम खोता उसे तमा एग्जाम्पल वर को आम चरे पोस्तकी सर खोरे उस तासु खटके चरे आगे लग दग चरे पोस्तके ढेर सख्त है दारंगे दुआने सख्त है द कम यो पोस्तकी चागा हजम सकी आगे तासु खोड़े शे आगे खोरे फॉर एग्जाम्पल बादरंग ने चरे तासु पोस्तके मोबासे दारेंगे गाजर मूले ना मोबा से दा से खुराई दा के मौजूद दे डाइटरी फाइबर्स दा यो गज़ा मौजूद है और जंग जिसम के ढेर अहम रोल अदा करें इंशाल्लाह 358 के चिदे द डाइटरी फाइबर दो पार्ट्स वायु यो सोलेबल इनसोलेबल द दी सोर्सेस वायु दागे पर इजाज़त रखें खुदा हाफिज़।